ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەمدى بەزى مەسىلىلەرنى سىلەر بىلەن بىرلىكتە بىر ئانالىز قىلىپ باقايلى. مۇنداق قارىغاندا، روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ بېيجىڭگە كېلىپ بۇ قېتىمقى رەئىس شى جىنپىڭ رىياسەتچىلىك قىلغان بىر بەلباغ، بىر يول سىياسىتى ياكى تەشەببۇسى پىلانى خەلقئارا يىغىنىدا نۇتۇق سۆزلىگەنلىكى بۇنىڭدىن قارايلى. ئىككىنچىسى، دەل مۇشۇ كۈندە 11-كۈنى، مەسىلەن، بېيجىڭدىكى يىغىن 13-كۈنى باشلىنىدۇ دەيلى. 12، 13-كۈنى باشلىنىدۇ دەيلى. دەل مۇشۇنداق ۋاقىتتا 11-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ، شۇنداقلا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ ئىككى تەرەپنىڭ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئىمزالانغان سودا كېلىشىمى، يەنى 10 تۈرلۈك سودا كېلىشىمىنى ئېلان قىلغانلىقى ۋە بۇ مۇناسىۋەت بىلەن سودا ساھەسىدىكى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ئوتتۇرىسىدىكى تەتۈر پەرق تۈپەيلى داۋاملىشىپ كېلىۋاتقان جىددىيلىكنى ھېچ بولمىغاندا ھازىرقى ئەھۋالدا دەسلەپكى قەدەمدە يۇمشاتقانلىقىدىن ئىبارەت بۇ پاكىتلارغا قارىساق، مەيلى ئامېرىكا قوشما شتاتلىرى بولسۇن، بۈيۈك دۆلەت، دېموكراتىك دۆلەت، مەيلى روسىيە فېدېراتسىيىسى بولسۇن، بۈيۈك دۆلەت ھەم دېموكراتىك دۆلەت، بۇ دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى ئالدىمىزدا ئېچىلىدىغان، جۇڭگودا ئېچىلىدىغان 19-قۇرۇلتاي، يەنى جۇڭگو كومپارتىيىسىنىڭ 19-قۇرۇلتىيىدا رەئىس شى جىنپىڭنى يەنە بىر قېتىم رەئىس بولۇشقا دالالەت قىلغاندەك. يەنى شۇنداقلا رەئىس شى جىنپىڭنىڭ شۇ قۇرۇلتايدا سايلىنىپلا قالماي، ئۇنىڭ ئورنىنى مۇستەھكەملەش ئۈچۈن خەلقئارا قوللاش يارىتىپ بەرگەندەك ياكى خەلقئارا قوللاش مۇھىتى يارىتىپ بەرگەندەك بىر تۇيغۇ ئىچىدە قالدۇق. بىز 1-ئايدىن ھېسابلايلى ياكى بولمىسا پىرېزىدېنت ترامپ ئامېرىكىدا ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 8-كۈنى سايلىنىپ، پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ چىققاندىن تارتىپ ھازىرغىچە نۇرغۇن گەپ سۆزلەرنى ئاڭلىدۇق. ۋەزىيەتكە ئالاقىدار نۇرغۇن جۈملىلەرنى ئاڭلىدۇق ۋە سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. بۇنى يىغىنچاقلىغاندا بۇنداق بىر نەتىجىنى، بۈگۈنكى نەتىجىنى نەتىجە دەپ ھېسابلىغاندا، بىز بۈگۈن سودا ساھەسىدە ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ ياخشىلانغانلىقىنى كۆردۇق. شۇڭا بىز ئۇنىڭ كەينىدىلا سىياسەت ساھەسىچۇ؟ مەسىلەن، چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسى بۇ سىياسىي مەسىلە. بۇنى قانداق بىر تەرەپ قىلىش كېرەك؟ يەنى شۇنىڭغا ئالاقىدار ھالدا جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا ھازىرغىچە ئىختىلاپ بولۇپ ساقلىنىپ كېلىۋاتقان يەنە باشقا مەسىلىلەر، بىز مۇشۇنچىلىك دەپ تۇرايلۇق، يەنە باشقا مەسىلىلەردە، سىياسىيغا مۇناسىۋەتلىك مەسىلىلەردە قانداق ئىلگىرىلەش بولىدۇ؟ بۇ بىزنىڭ بىر سوئالىمىز. ئېنىڭ ئۈستىگە يېقىندا سىلەرگە مەلۇم، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون كىشىلىك ھوقۇقنى ھە دېگەندە ئوتتۇرىغا قويۇۋېرىشنىڭ ھاجىتى يوق دېگەندەك بىر ئېغىز سۆزنى قىلدى. مۇنداق ئېيتقاندا، كىشىلىك ھوقۇق، ئۇ پەقەت ھوقۇق دائىرىسىدىكى، كىشىلىك ھوقۇق دائىرىسىدىكى، كىشىلىك ھوقۇق چەمبىرىكى دائىرىسىدىكى پائالىيەت قىلىدىغان ھوقۇق پائالىيەتلىرى بىلەن چەكلىنىدىغان بىر ئىش. ئەمدى كىشىلىك ھوقۇق تەرەققىي قىلىپ، ئومۇمىي بىر سىياسىي ھوقۇق دەۋرىگە، يەنى سىياسىي ھوقۇق باسقۇچىغا كۆتۈرۈلۈشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىدا ئەمدى كىشىلىك ھوقۇقنى قويۇپ تۇرۇڭلار، بۇ مەسىلە كىشىلىك ھوقۇققا ئائىت مەسىلىلەرنىڭ ھەممىسى ھازىر سىياسىي ھوقۇق باسقۇچىغا كۆتۈرۈلدى دېگەنلىك بولامدۇ قانداق؟ بۇنىڭغىمۇ ھازىر بىر نېمە دېگىلى بولمايدۇ. بىراق ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ياخشىلانغان دەسلەپتە تۇنجى قېتىمدا بۇ سودا كېلىشىمى ئىمزالاش ئارقىلىق ئىسپاتلانغان بولسا، سىياسەت ساھەسىدە قانداق ئىسپاتلىنىدۇ؟ بۈگۈن سىز ھەم بىز ھەم بۇ سوئالنى قويىمىز. مەسىلەن ئالايلى، ھازىرغىچە پىرېزىدېنت ترامپ سايلانغاندىن كېيىن ياكى پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرىپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا مۇنداق ئىشلار بولۇپ ئۆتتى. يەنى مۇنداق ئېيتقاندا، پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا يول قويغان مەسىلىلەر نېمىلەر؟ بىز بۇنىڭغا قاراپ باقايلى. بىرىنچى، بىر جۇڭگو سىياسىتى ۋە تەيۋەن پىرېزىدېنتىغا تېلېفون بېرىش مەسىلىسى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ھازىر ئۆتكەندە ئوتتۇرىغا قويغان بىر جۇڭگو سىياسىتى قايتا ئويلىنىشىمىز كېرەك. نېمىشقا چىرمىلىپ قالىمىز دېگەن سۆزدىن ۋاز كېتىپ، بۇنىڭدا جۇڭگوغا يول قويدى دېگەن گەپ. ئىككىنچى، يۇقىرى تاموژنا بېجى. مەسىلەن، 45% ئەتراپىدا جۇڭگونىڭ ئېكسپورت تاۋارلىرىغا، ئامېرىكا ئىمپورت قىلىدىغان تاۋارلارغا باج قويۇش مەسىلىسى. ھازىر بۇ مەسىلىدىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ياكى پىرېزىدېنت ترامپ جۇڭگوغا يول قويدى. بۈگۈن كۆرۈپ تۇرۇپسىلەر، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سودا كېلىشىمى ئىمزالاندى. ئۈچىنچى، پۇلنى كونترول قىلغۇچ دۆلەتلەر ئورنىغا تىزىملاش دېگەن مەسىلىمۇ قېلىپ قالدى. قېلىپ قېلىش سەۋەبى پىرېزىدېنت ترامپ ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگوغا بۇ مەسىلىدىمۇ يول قويدى. ئېغىزغا ئالمىدى، تەكىتلىمىدى دېگەن گەپ. ئۈچىنچى، تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىش مەسىلىسى. بۇ يېقىندىلا ئوتتۇرىغا چىققانىدى. يېقىندىلا ئوتتۇرىغا چىقىپ، تەيۋەن تەرەپ بىلەن ئاكتىپ ئالاقىدە بولۇپ، تەيۋەنگە ئامېرىكا قوشما شتاتلىرى ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشكە تەرەددۇت قىلىۋاتاتتى. ھازىر بۇ گەپمۇ ئەمدى ئەسلى ئورنىغا چۈشۈپ قالدى. بەلكى بۇ مەسىلىدىمۇ ھازىر پىرېزىدېنت ترامپ جۇڭگو ھۆكۈمىتىگە يول قويدى. ئانىڭدىن كېيىن سات سىستېمىسى. بىز ئۆتكەندە لېكسىيەدە سۆزلىگەندە سىلەرگە نېمە دېدۇق؟ ئېسىڭلاردا بار، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. سات سىستېمىسى، راكېتا سات سىستېمىسىنى كورېيەگە ئېلىپ كىرىپ ئورۇنلاشتۇرۇش، بۇ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدىكى تېرمومېتىر مەسىلىسى دېگەن ئىدۇق. ھازىرغىچە سات سىستېمىسىنىڭ بەزى ئۈسكۈنە ۋە ئەسۋابلىرىنىڭ ھەممىسى كورېيەگە كەلتۈرۈپ بولۇندى. بىراق يېقىندىن بېرى تور بەتلىرىدە چىقىۋاتقان گەپ-سۆزلەردە 10-كۈنى كورېيەدە پىرېزىدېنت بولۇپ سايلانغان ۋېن يىن، پىرېزىدېنت بولۇپ سايلانغان كىشى، ئىسمى تازا ئېسىمدە قالمىدى. سايلانغان كىشىنىڭ چىقىشى بىلەنلا ھازىر سات سىستېمىسى كورېيەگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاللىقاچان ئېلىپ كىرگەن سات سىستېمىسىنىڭ ئۈسكۈنىلىرىنى ئېلىپ چىقىپ كېتەمدۇ، چىقىپ كەتمەمدۇ دېگەن سۆزلەر تور بەتلىرىدە چىقىشقا باشلىدى. مەسىلەن، 1-ئايدىن باشلاپ ھازىرغىچە تۈنۈگۈنگىچە سۆزلەشتۇق. روسىيە بىلەن بىرلىشىپ جۇڭگوغا تاقابىل تۇرۇش مەسىلىسى. مۇشۇ يەرگە قىستۇرۇپ ئۆتىدىغان بىر سۆزىمىز بار. دىققەت قىلىڭلار، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، قاراپ تۇرۇڭ. 5-ئاينىڭ 12، 13-كۈنلىرى، 14-كۈنىگىچە دەيلى، بېيجىڭدا ئېچىلىدىغان بىر بەلباغ، بىر يول خەلقئارا يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن كېتىۋاتقان پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف دەل شۇ كۈنى، 10-كۈنى، 9-، 10-كۈندىن ئىبارەت مۇشۇ جەرياندا ۋاشىنگتوننى زىيارەت. دېمەك، بىر كۈن ئۆتە ئۆتمەيلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بېيجىڭگە ماڭدى. دەل شۇ كۈنى، شۇ 9-، 10-كۈن ئەتراپىدا نورۋېگىيەدە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن چاۋشيەننىڭ ۋەكىللىرى سۆھبەتكە ئولتۇردى دېگەن گەپ ئوتتۇرىغا چىقتى. ھەتتا چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىننى ۋاشىنگتونغا زىيارەتكە تەكلىپ قىلىدىغان ئىش ئوتتۇرىغا چىقتى. ئېسىڭلاردا بولسا كېرەك، دەل شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئەينى چاغدا ئۈچىنچى قول رەھبەر، ھازىر ئامېرىكا دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ئاز سانلىقلار پارتىيىسىنىڭ باشلىقى دائىيىسى بولۇپ ئولتۇرغان نەنسى پېلوسى خانىم ھىندىستاننى زىيارەت قىلدى. ھىندىستاندا دارامسالادا دالاي لاما بىلەن كۆرۈشتى. شۇنىڭدەكلا ئاندىن ھىندىستاننىڭ ۋەزىرى مودى بىلەن كۆرۈشتى. بۇ بىر بەلگە، بىر كۆرسەتكۈچ خاراكتېرلىك كۆرۈشۈش بولۇپ قالدى. دېمەك، مۇشۇ 5-ئاينىڭ 10-كۈنى بىر كۈن ئىچىدە يۈز بېرىۋاتقان ئىشلار دەيلى. مۇ ئىشلارغا ئېنىڭدىن كېيىن كىسسىنگېرنى، كىسسىنگېر، سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېرنى ئاقسارايغا تەكلىپ قىلىپ، پىرېزىدېنت ترامپ سۆھبەتلىشىپ، يەنە ئوخشاشلا مۇخبىرلارغا يۈزلەندى. بۇ بىر كاتتا ئىش. ئەمما بۇنىڭ ئاقىۋىتى قانداق، ئاخىرىدىن يەنە نېمە ئىشلار چىقىدۇ، سىز بىز بىلمەيمىز. بىراق مۇنداق قويۇپ كەلگەن ۋاقتىدا ئەمدى بۇ يەردىكى گەپ ھېلىقى گەپ. مەسىلەن، روسىيە بىلەن بىرلىشىپ ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا تاقابىل تۇرۇش دېگەن سىياسەت ئارىلىقتا 1-ئايدىن 5-ئاينىڭ تۈنۈگۈنىگىچە دەيلى، ئوتتۇرىدا تاشلىنىپ قالغان ئىدى. تۇيۇقسىزلا روسىيە فېدېراتسىيىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلدى. بۇنى تۇيۇقسىز دېگىلىمۇ بولمايدۇ. 4-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون موسكۋانى زىيارەت قىلدى. دېمەك، ئارىلىقتا بىر ئايدىن بىر ئايدىنلا پەرق بار. مەسىلەن، 3-ئاينىڭ 19-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون بېيجىڭنى زىيارەت قىلدى. بىر ئايدىن بىر ئايدىن پەرق بار. مۇشۇ يەرگە كەلگەندە بىز يەنىلا نېمە دەيمىز؟ روسىيە بىلەن بىرلىشىپ ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا تاقابىل تۇرۇش دېگەن مۇشۇ مەسىلىنى يەنە كەينىمىزگە ياكى يېنىمىزغا تاشلاپ قويۇپ تۇرايلى. كېيىن بۇ توغرىدا، بۇ ماۋزۇدا يەنە قانداق ۋەقەلەر ئوتتۇرىغا چىقىدۇ؟ قانداق سىياسەتلەر ئوتتۇرىغا چىقىدۇ؟ بىز شۇنى كۈتۈپ تۇرايلى. ئەمدىلىكتە كېلەيلى. چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسىنى ھەل قىلىش بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا بېسىم ئىشلەتتى. ھەتتا بۇ توغرىدا پىرېزىدېنت ترامپ ھېچقاچان ئامېرىكا تارىخىدا كۆرۈپ باقمىغان، مېنىڭ ھېس قىلىشىمچە شۇ، ئامېرىكا تارىخىدا ئۇچراپ باقمىغان، يەنى پىرېزىدېنتلار ئىككىنچى بىر دۆلەتنى، يەنە بولۇپمۇ مۇستەبىت بىر دۆلەتنىڭ باشلىقىنى ياخشى ئادەم، ياخشى ئىش قىلىۋاتىدۇ، مەن چىقىشىپ قالدىم، ئۇنى دوست قىلىپ تاللىدىم دەپ بۇنداق باھا بەرگەن ئىش ئامېرىكا تارىخىدا بولۇپ باققان ئەمەس. لېكىن پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭغا مۇشۇنداق باھا بەردى. بەلكى بۇ يەردە ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى كۆزدە تۇتقاندۇ. بەلكى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ھەل قىلىنماي ئىختىلاپ شەكلىدە ساقلىنىپ كېلىۋاتقان مەسىلىلەرنى ھەل قىلىش جەريانىغا كىرگەنلىكىنى كۆزدە تۇتقاندۇ. بۇنىڭدىن قەتئىينەزەر، مۇشۇنداق ئىش يۈز بەردى دەيلى. ئەمدى ھازىر جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ھەمكارلىشىش. بىز باشتا ئېيتتۇق، سۈزەن تورونتو خانىم، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى، ئەينى چاغدا رېكس تىللېرسون دۆلەت ئىشلار كاتىپى بېيجىڭنى زىيارەت قىلىشتىن بۇرۇن نېمە دېگەن ئىدى؟ بىز جۇڭگو بىلەن پەۋقۇلئاددە ھەمكارلىشىشنى ئىشقا ئاشۇرىمىز دېگەن. بۈگۈن ھەمكارلىشىش ئىشقا ئاشتى. سودا ساھەسى تۇنجى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو سودا كېلىشىمى ئىمزالىدى. ئەمدىلىكتە بىز چاۋشيەن مەسىلىسىدە ئامېرىكا بىلەن جۇڭگو ھەمكارلىشامدۇ ۋە ياكى باشقا بىر شەكىلدە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىپ، چاۋشيەن مەسىلىسى، يادرو قوراللىرى مەسىلىسىنى ھەل قىلىسەن دەمدۇ؟ ھازىر قارىساق ئەمدى نېمە بولدى؟ بېيجىڭدا خەلقئارا يىغىن ئېچىلىۋاتقاندا چاۋشيەن يەنە راكېتا قويۇپ بەردى. دېمەك، بۇ خەلقئارا يىغىننىمۇ كۆزگە ئىلمىدى دېگەن گەپ. ھازىر ئۇنىڭ راكېتا قويۇپ بېرىشى ئادەتكە ئايلاندى دېگەن گەپ. ئارىلىقتىكى جىددىي ۋەزىيەتلەر پەسەيگەن پەيتتە ئۇنىڭ جىددىيلەشكىنىنىمۇ كۆرمىدۇق. كىم جوڭ ئۇن ئەپەندىنىڭ چاۋشيەننىڭكى ئۇنىڭ ھەم پەسىيىپ قالغىنىنىمۇ كۆرمىدۇق. دېمەك، ھازىرغىچە، تۈنۈگۈنگىچە ئۇ راكېتا قويۇپ بېرىپ سىناق قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا خەلقئارا جەمئىيەت، مەسىلەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتى جىددىي مۇئامىلە قىلدى.